بسم الله الرحمن الرحیم. السلام علیکم قرآن کتن کو زابد حسین نے نیو ٹاپک سرستا صبح خدمت کے حاضر ما امید لرم چتا صبح ہے کتن کو نن نئے ویڈیو زمون د تڑی ایکویشن اپ موشن مبارک را سنگ چتا ست پترا منے کم ویڈیو چیز د پسٹ ایکویشن اور سیکنڈ ایکویشن موشن مبارک وی دا کو تاسو کتل غا نا غی لنک چے دا ڈسکرپشن کے موجود دے او کم نن نئے ویڈیو چرا دا تڑی ایکویشن اپ موشن مبارک را نرازے چتا ست تڑی ایکویشن اپ موشن اوخیو سنگ چیر پسٹ ایکویشن آف موشن اور دا سیکنڈ ایکویشن آف موشن گراپ ہو ویلاسٹی ٹائم گراپ ہو دکشان با دا تھرڈ ایکویشن آف موشن ام ویلاسٹی ٹائم گراپی ٹوٹل ڈسٹینس ببنگ بدی کے معلوم ہو چے کم ٹوٹل ڈسٹینس چے اور ایکسیلریشن دے اغیرہ ٹو ٹائم ضرب ورک ان آغار وی ایف سکوئر مائنس وی آئی سکوئر برابر دے ٹو اے ایس از ایکول ٹو وی ایف سکوئر مائنس وی آئی سکوئر دا ام معلوم نو ڈسٹینس چے دا یو باڈی دا مثال بطور دا او پوائنٹ روان شوا آغا اے پوائنٹ جی او دا اے نبیا بی پوائنٹ جی او دا بی نبیا سی پوائنٹ جی ان دی ٹوٹل ڈسٹینس کور کو او دی کم ٹوٹل ڈسٹینس چے دا ایریا اف ٹریپیوزیم برابر دے ٹریپیوزیم چے دا area of trapezium bears barabar ne area of trapezium barabar de sum of parallel sides zarf height divided by 2 barabar de na kam sum of parallel sides che pade graph ke kam ne aga oa de aw bil taraf ta bc de no oa je han sang ta sab da da vi barabar de initial velocity aw che kam bc re aga final velocity barabar de aw height che de ta kam perpendicular sides je دے تو چکم پرپینڈیکولر سائڈز دے دے ٹریپیوزیم تا آغا او سی دے آغا دے ٹی برابر دے نو ایس از ایکول ٹو ٹوٹل ڈسٹینس براشی ایس از ایکول ٹو او ایچ ری وی آئی نو وی آئی بشی ضرب وی اے پشی ضرب ٹی بشی ڈیوائڈ بائی ٹو بشی نو مونگ اوس دے دینا ٹی لرکو وی وانٹ ٹو ایلیمینیٹ ٹی مونگ ٹی دے دینا لرکو نو مونگ فسٹ ایکویشن آف موشن تلاڈ شو چالتا وی ایف از ایکول ٹو وی آئی پلس اے ٹی اے ٹی دے نو کم وی ایف از ایکول ٹو وی آئی پلس اے ٹی چرے وی آئی بمونگ وی ایف غلط راوالو نو وی ایف مائنس وی آئی از ایکول ٹو اے ٹی بشی نو کم اے چرے اگر ڈیویژن تراوالو ٹی از ایکول ٹو وی ایف مائنس وی آئی ڈیوائڈ بائی اے بشی نو ٹی وی لیو چرا اگر بمونگ پدل تپوٹ کو ایس از ایکول ٹو وی ایف پلس وی آئی ضرب وی ایپ مائنس وی آئی ڈیوائڈ بائی ٹو بشی سنگ تاس تو پتہ رہا اے پلس بی ضرب اے مائنس بی اگر برابر دی دے اے سکوئر مائنس بی سکوئر دا برابر شی ایس از ایکول ٹو وی ایپ سکوئر مائنس وی آئی سکوئر ڈیوائڈ بائی ٹو اے ٹو اے بشی نو ٹو اے با کراس ملٹیپلیکیشن میں مونگو کو نو ٹو اے ایس از ایکول ٹو وی ایپ سکوئر مائنس وی آئی سکوئر بائی دینا راشی تھرڈ ایکویشن آف موشن امید لرم چې تاسو به ټاپک باندې پوه شئ کوس په کوم څه پوائنټس پاتې شوی نو تاسو موږ ته په کمنټ کې ویلی شئ زمارا چینل سبسکرائب کړئ او دا ویډیو لایک کړئ ملګرو سره شیئر کړئ چې نورو ملګرو ته هم پیدا ورسي او موږ په خپلو دعاګانو کې یاد ساتئ د الله په امان.